السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم ناظرین ویڈیو تصویر چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ اے ناظرین تکی سکنے ہو، ادھروں پیپ کھڑے ناظرین پانی مائیاں، ادھر پار کم شروع ہوئی رہیا کوئی ناظرین، لیکن افسوس نا مقام ہے ناظرین، تکی سکنے ہو، اتھا میخاں وی آئے ہیں۔ اے تکی سکنے ناظرین میخاں وی آئے ہیں، گڈیاں وی کھڑکا کرنیاں سے سامنے۔ میں صرف میونسپل کمیٹی چکسواری انتظامیہ کو پوچھنا چاہنا کہ انہیں کی بندہ اجازت کون دینا ہے؟ جی انشاءاللہ، انشاءاللہ۔ ہن اے ناظرین تکی سکنے ہو، میخاں ہی اللہ نے کہنا ہے، میخاں سدھی ہوئی جان، ٹائر پھٹی جائے، کون ذمہ دار ہے اس نا؟ میں صرف اے سمجھ نہیں لگنی کہ انہیں کی اسا کس طرح موقع دینے آں، جمپ بنانے نا، میخاں ٹھوکنے، کون اجازت دینا؟ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم صاحب پیالے کے گزارش کرنا کہ یہ بندے جڑے آں، انہیں کنٹرول کراں کہ ہر بندہ اپنی مرضی نال راہ بنائی کنا۔ لیکن افسوس اے ہے ناظرین، تکی سکنے ہو، تساں سامنے میخاں وی تکیاں ہوساں، گڈیاں وی تے بڑی مہنگی اچھنیاں پیاں، ناظرین تکی سکنے ہو۔ اتھا ناظرین اگر کوئی گڈی پینچر ہوئی یا ٹائر پھٹی جائے، کون ذمہ دار ہے؟ تو باقی ناظرین سامنے سن، او سامنے پار کم شروع ہویا، سوری، سلپ ہوئی گیا ناظرین۔ اے ناظرین ریتا بنتا ہے، سیمنٹ مکس ہویا تے اے ناظرین کم شروع ہویا۔ اے ناظرین افسوس نا مقام ہے ناظرین کہ انہاں بندے کون اجازت دینا۔ اے ناظرین گڈیاں جانیاں پیاں، میخاں وی سدھیاں، اے تے ناظرین کون میخ پی ہے تے، اے تے۔ ہن اے ناظرین ٹائر پینچر یا کون ذمہ دار ہے اس نا؟ افسوس نا مقام ہے ناظرین، امین آباد چوک تو تھوڑا اگے چکسواری روڈ ہے۔ افسوس نا مقام ہے ناظرین، کوئی بندہ پچھنا نہیں، کوئی سمجھانے نہیں، کوئی نہیں، کون اجازت دینا۔ تو باقی ناظرین ویڈیو سامنے کمنٹ باکس کمنٹ کرو۔ آہستہ آہستہ چاچا جی لگسی کوئی۔ اے جو جو۔ اے ناظرین کون میخ ہے؟ ترے میخاں ہوئی گیاں ہتھے چ تے چار او لگیاں۔ تے اے ناظرین ترے میخاں آ گیاں۔ افسوس نا مقام ہے ناظرین، بس وی لائی شنی، کوئی تکی سکنے اس اندروں۔ اگر ناظرین کدے کوئی گڈی پینچر ہوئی جائے تو ذمہ دار کون ہے؟ افسوس نا مقام ہے ناظرین۔ میں صرف گزارش کرنا میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم صاحب پیالے کے کہ انہیں فی الفور ختم کیتا جائے تاکہ عوامی علاقے کی کوئی نقصان نہ ہوئے۔ اے میکی پتہ ناظرین، جنہاں بندے کم شروع کرایا سی، میکی نہیں پتہ کناں کم شروع کرایا، کناں نہیں کرایا، انہیں غصہ چڑھسی۔ لیکن خدارا کوئی خدا نا خوف کرو، اپنے فائدے مانیاں اس نے کی نقصان کرن لگے ہو؟ گزارا ناظرین، غریب بندہ اگر کوئی گڈی ٹائر پینچر ہوئی جائے یا پھٹی جائے، اس ذمہ دار کون ہے؟ اے صورت حال ہے ناظرین، تکی سکنے۔ کوئی ناظرین بندہ پچھنا نہیں، افسوس نا مقام ہے ناظرین۔